रब्बि इश्रह ली सदरी व यस्सिर ली अमरी वहलुल उक़दतम मिन लिसानी यफ़क़हू क़ौली। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। الذين يأكلون الربا لا يقومون إلا अब यकूमूना है, फिर से पढ़े ला यकूमूना। ला यकूमून इल्ला कमा यकूमु الذي يتخبطه الشيطان من المس। يتخبطه الشيطان يتخبط تا और ता के सामने फर्क देखें। يتخبطه الشيطان من المس। फिर से पढ़ें, पेश को सही से पढ़ें। ذلك بأنهم قالوا إنما البيع مثل الربا अब बैऊ नहीं पढ़ेंगे, ठीक है। इन्नमल बैउ मिस्लुर रिबा मिस्लुर रिबा व अहल्लल्लाहुल बैअ व हर्रमर रिबा فمن جاءه موعظة من ربه فانتهى موعظة من ربه فانتهى فله ما سلف وأمره إلى الله فانتهى فله ما سلف وأمره إلى الله ومن عاد فأولئك أصحاب النار هم فيها خالدون يمحق الله الربا ويربي الصدقات ويربي الصدقات يمحق الله الربا ويربي الصدقات والله لا يحب كل كفار أثيم
كفار أثيم إن الذين آمنوا وعملوا الصالحات وأقاموا الصلاة وأقاموا الصلاة وآتوا الزكاة وآتوا الزكاة फिर से पढ़ें لهم أجرهم عند ربهم ولا خوف عليهم ولا هم يحزنون يا أيها الذين آمنوا اتقوا الله وذروا ما بقي من الربا وذروا ما بقي من الربا وذروا ما بقي من الربا يا أيها الذين آمنوا اتقوا الله وذروا ما بقي من الربا وذروا ما بقي من الربا إن كنتم مؤمنين وذروا ما بقي من الربا إن كنتم مؤمنين فإن لم تفعلوا فأذنوا بحرب من الله ورسوله فإن لم تفعلوا فأذنوا فإن لم تفعلوا فأذنوا بحرب من الله ورسوله من الله ورسوله وإن تبتم فلكم رؤوس أموالكم फिर से पढ़ें رؤوس فلكم رؤوس पेश को किस्सा पढ़ेंगे फिर से पढ़ें फलकुम फिर से रऊस की आवाज आई है फिर से व इन तुबतुम
لا تظلمون ولا تظلمون لا تظلمون ولا تظلمون وإن كان ذو عسرة فنظرة إلى ميسرة وإن كان ذو عسرة فنظرة إلى ميسرة إلى ميسرة हमजा में आइन की आवाज नहीं आनी चाहिए। फिर से पढ़ें वइन काना فنظرة إلى ميسرة فنظرة إلى ميسرة وأن تصدقوا خير لكم फिर से وأن تصدقوا خير لكم إن كنتم تعلمون واتقوا يوما ترجعون فيه إلى الله واتقوا يوما ترجعون فيه अब इसको فيه लंबा नहीं करें ترجعون فيه إلى الله واتقوا يوما ترجعون فيه إلى الله ثم توفى كل نفس ما كسبت وهم لا يظلمون ثم توفى كل نفس ما كسبت ثم توفى كل نفس ما كسبت وهم لا يظلمون ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم سبحانك اللهم بحمدك نشهد أن لا إله إلا أنت نستغفرك ونتوب إليك السلام عليكم ورحمة الله